السلام علیکم۔ اڄ اساں بݨیندے پئے ہاں ٹنڈے گوشت، گرمیاں دے وچ ٹھڈی سبزی، مزیدار ریسیپی بݨا کے تہاکوں ݙکھیندے ہیں۔ گوشت، اے ہن ٹنڈے، 2 چمچ سرخ مرچاں، ادھی چمچ ہلدی، 1 چمچ نمک، 1 چمچ سکا دھنیا، اے ہے گرم مسالہ 1 چمچ۔ اوندے بعد اے ہن ݙو پیاز، چار ٹماٹر، ہک پوتھی لہسن تے ترے چار سبز مرچاں۔ سب توں پہلے ایندے وچ اساں پیسوں پیاز، تاکہ او تھوڑا براؤن تھی ونڄے، لیکن نال وی اساں ایہی پا ݙیسوں لہسن وی، تاکہ اے وی تھوڑا جیہا فرائی تھی ویسی۔ پیاز تھی ڳئے تھوڑے جیہے براؤن، تے ہݨ ایندے وچ اساں پا ݙیسوں ٹماٹر تے سبز مرچاں۔ تے ہݨ تھوڑا جیہا ڳلݨ دا انتظار کریسوں تاکہ تھوڑا نرم تھی ونڄے۔ بعد وچ اساں مسالے وغیرہ پا کے تے گوشت پیسوں۔ اے ہݨ ٹماٹر، پیاز تے لہسن دا مسالہ تیار تھی ڳئے۔ ہݨ اساں ایندے وچ پیندے پئے ہاں، اے ہن سرخ مرچاں، گرم مسالہ، سکا دھنیا، نمک تے اے ہلدی۔ ہݨ ایندے وچ اساں نال ہی پا ݙیسوں چکن۔ اے ہݨ تھوڑا جیہا ایکوں بند کر ݙیساں تاکہ اے گوشت تھوڑا جیہا ڳل ونڄے۔ اوندے بعد ایندے وچ ٹنڈے پا کے تے بھن گھنسوں۔ ہݨ اساں ایندے وچ پا ݙیسوں ٹنڈے۔ ٹنڈے تاں ویسے ہوا دا ہی ڳل ویندن۔ اے 5 منٹ صرف ایکوں ݙیوݨے پوسن تے اوندے بعد ہانڈی تیار۔ ٹنڈے تقریباً ڳل چکے ہن تے ہݨ انہاں کوں اچھی طرح ایندی بھنائی کر کے تے اساں ہݨ ایندے وچ پا ݙیسوں پاݨی حسب ضرورت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹنڈے تقریباً تیار تھی ڳئے۔ میکوں تاں گرمیاں وچ ٻہوں پسند ہن ٹنڈے، تساں وی کھا کے ݙیکھو۔ اے تھوڑی دیر واسطے دم تے رکھ ݙتے میں۔ اسے چکر میں نہ آ یار، کسی کے سامنے والے کے گھر سے ہو کے۔